هودينيبا ينكو مر من عدو وحاول نتاي ولا لهن أولو دلي سومال لام كسو كذا أقوم بدن بولي يايو هدو النجاة تقوية وافعي ورت حسب قوطني إيه تيجي سه أي عيك مدهنا نبى قبي أويلي دعي الكلب ينبح إنما الكلب نابح إسكت دعي وهاي وهاك سياسي أدوات ما تنتهي رجيني نوكو قارجها نعم سببته مقدش جيسي أما دنت يضرفها جيسي قركن ودبر ويميا السلام عليكم ورحمة الله تعالى وبركاته كلتو على ولا سندا وضيال كسور وده ريال تي في أنا جنوب حنا هاي برا كوسار بربر كيكو حفريا سياسي ورد موجي وركو ورسن دونو وجهرين حالة الجودة دلكا برو وجهرين سياسي كسور وده ريال تي في وجهرين كور حالة الجودة دلكا الحمد لله رب العالمين وبه نستعين على أمور الدنيا والدين وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أما بعد أدباد ما حصلت هاي صاحبك يبرع يرمان تليفيشن كهوريال تي في عالمي يو كاميرا الماكية كله اتكستوين لقيسين سبا أدي أدبان كو سلام يا انت أمر كان كدبو سؤال شو يدي ورالك حالات دقود يدل قوة النبات كليو الحمد لله رب العالمين كليا وحصوك رضي ألويني أو آد يا آد أي نسكو حينو أو أي نسكو حينو هوديني لوحا لقو دلي قران كينن قران كأوغيد ودلي أيو دليين عدوغينو راقي نقو قاليها راقي إنو صوبرت أقوان تحودة تامو يانا قود هان قطنكو سؤال شهد ويديسي هوري وفي عيني وانا الحمد لله رب العالمين وهاك سياسي أدوات ما تنتهي رجيني نوكو قارجها نعم سببته مقدش جيسي أما دنت يضرفها جيسي قاركن ودبر ويميا مايا أدوات ما تنتهي برة وحنا ركي شلي حسب قوضني وصير جدهينة صينية أدوجينة وحنا ركي ينير وأدو الدائر وحقيقة عين شجرنية سؤال شرطي كشوا أيدا وخصوصا صدا ينير oo xaqiiqay ku xigeen sheeganaya oo ka hadlaya iyada oo ay taagan tahay qadiyad weyn weyn oo qaranimada ah oo aan isku haysano hawadeenii cadawga Soomaaliya ama dawladdii isku keenay jiray Soomaaliya oo aan kala baxnay oo inaguna aynu nahay Soomaaliland iyo una Soomaaliya aan isku hayno oo caalamku inaga inala socdo oo ogaaday in iyagu gardar yihiin oo hawadeenii oo malaayiin intaas oo 80 milyan iyo in ka badan oo lacag ay ku leenahay ay si jujuba oo bareera oo khiyaama ku jirto ay noogala wareegeen ayay sir siinayeen oo ila ka hadlayeen taayir qarxayo in misharab saamay madad dadka dhididkooda in laga hadlo ayaa waxa weeye wax laga yahay xisoodaha xagga ka hadli maayo waxa taagan arrinka weyn intan oo qadiyadii qaranimada jamhuuriyadda Soomaaliland taagan hawadeenii baynu ku murmayna cadaw waxa u dhintay walaalihiin oo loo dilay Soomaaliland ka soo jeeda oo qoon badan buu leeyahay haduu inaga tago iyo waafay waxa loo dilaya waxay maamulka diyaaradda wax ka yaqaanano intaas oo khibrad u leeyihiin oo haday xaqiiq ku noqdan waa la dilaya garow waa lagu dilay oo Soomaaliya lagu dilay oo gobolada oo dhan baa laga raadinayaa dadkii wuxuu ka bartay aqoonta hawada ee sir Soomaaliland ka soo jeeda qaar baa jeel xiran qaar way baxsibay ku jiraan qaar guriyo madaw bay ku jiraan dhammaan waa lagu dabay jiraa taa iyadoo la maraya in aynu halkan wax ka farxinayo cadawga oo in yar dareen gelinaya dhalinyarteena ee ku shaqeysa duruufaha adag iyo wax weeyaan shaqada qarankooga tabaruc ugu shaqeynaya in lagu in hadal dil qaf la maqashiyo qarannimadii ceeb ku tahay wadaninimo ay sheeganayaan ay xisbiga wadaniyiin ba ceeb ku tahay ay xisbiga qaranku sheeganayaan arrimaha noocaasa in laga waantoobo oo ay fool xumo tahay baa horta taa ku tusaya hadaan soo noqdo su'aasha aad ii maxay nabadeena qoonta la halka geeyay waxa geeyaan ku sheegaya inagu ma nihin sidoodo fawdo dad fawda oo wax weeyaan waxba xeerna qaban caalamina qaban aan ma nihin heshiis bay waxay noo hayn jirtay hawada hay'ad caalamiya oo ICAO waxay maamulaysay labada dawladood ee Soomaaliya iyo Soomaaliland baa maamulaysay iyada inoo dhaxaysay iyada dadkan resource-ka inoo soo tababartay shaqada iyagaasi iyagaana maamulay hawadeen iyo hawadooda ku maamulayeen data waan iyo heshiis khiyaama ay nala galeen oo ay leeyihiin labada dawladood halaga kala xukumo oo halkan xarun laga sameeyay Soomaaliland xarun dadkan ay ka tababartay dad international oo labada dawladood ka madax bannaan oo hay'ad u shaqeeya oo xaggaana ka shaqeyn kara xagga Soomaaliland ka shaqeyn kara ha noqdeen
تي بين هدي دليرتو غلط ما يلحين يبو هيدي وشقين يبي راعين وحين إزقار كيري لبيد دولت مكسر ريال إنترناشناليين هسيشة وين خياميين أو ستشوبة بريرة بابا أيه هوديني يعني ولوريين هذا على تاسي إنه قدال بينو سميني وح أمانا ماريها طولست مدرسة سومالا مدنى عمر عبد الله آدم عمر سيد وأنا نقول لي ورقة مارين تكفي عنا وحسمي قرب نوسو إيبي إمك هوديني عاد سيبو هذا أي نقطة أنت هودك ناي إنك تا أي كحويهين حوي سعدي ماريها إن هوديني دي بسعودي وحسعيد قرب في عن أو سو إيبي تبر في عن أو دلير ريسو مالا أنا وتبر أو يتوبي بر نقص تبر تين بر نمرك رو عالمي لا نقص تبر تي تسيبو هذا هوديني أي نقطة أنت هو خبصن كرنا أنا ما عملنا كرو طيارنا إنك أوش خينو إمك وحوي يعني سيرفيس كسينا وأنا أرنفي عن أو إنه سوكر داي تا أوجد أي كحمادين أي أولين أيان قف قسط ويشكين قف قسط أقول ملها سبب ما يسكون مامورين سومالي لان أي ذات كولين أيان ويا هاي السياسي حقا يا قناعسي قحسب قودان اشتالي طول واحد سوكو قرد اللي عنوين وشيدي ماريو عمر سيد عبد الله وي محاكا شراء شغاليه أي مشاهر كودي باللايين ورتو حسب قودان ورتو حسب قودان إيه تشيقسا أي عيك مدونة نبا قبي اويلي دعي الكلب ينبح انما الكلب نابح اسكدا ايغو هاي مركا نيكا دي شيغيسا وانا ركي انو مرسيد دليلو سو جيدني مو فاهمين دليل ما هي وخا كجيره مخا كجيره هادلكو سو بندق خغايو وخلا لي وخا كجيره مجلا وخو يري مشار باب سامي ورت مو فاهمين مشارك مدارك مشارك مدارك لو بو قيبسيه قلنا هؤلاء يو شقارها عاد جيت دولت أوبا يرولا كنا هؤلاء كواح لقوا بحياة تدك السيرفيس كقبل الشقوين كديرات كا إيش شفتي هذا كرأي قلنا هؤلاء أما قلنا شق حلاد أما قلنا هؤلاء شقاي قمان يلوصيا تأسيس ميتاعين والله سي دتكون وثائقين